هتي اوهان کي خبر ڏيون سنڌڙي ڀرسان هنڱورنو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 3 تي ڪامياب اميدوار رخسانه شر جي پٽ پاران هوائي فائرنگ وارو معاملو، سرمد شر پاران جديد هٿيارن سان فائرنگ واري وڊيو وائرل ٿيڻ کانپوء ايس ايس پي نوٽيس ورتو آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪيون پيا سنڌڙي ڀرسان هنڱورنو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 3 تي ڪامياب اميدوار رخسانه شر جي پٽ پاران هوائي فائرنگ وارو معاملو جنهن ۾ سرمد شر پاران جديد هٿيارن سان فائرنگ واري وڊيو وائرل ٿيڻ کانپوء ايس ايس پي نوٽيس ورتو، جاچ لاء D S P C I A Fazal Haq Chandio کي جاچ آفيسر مقرر ڪيو ويو آهي. سرمد شر پاران جديد هٿيارن سان فائرنگ واري وڊيو وائرل ٿيڻ کانپوء ايس ايس پي نوٽيس ورتو آهي، جڏهن ته جاچ لاء D S P C I A Fazal Haq Chandio جاچ آفيسر مقرر ڪيو ويو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي اهم خبر کان آگاهه ڪيون پيا، سنڌڙي ڀرسان هنڱورنو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 3 تي ڪامياب اميدوار رخسانه شر جي پٽ پاران هوائي فائرنگ وارو معاملو جنهن ۾ سرمد شر پاران جديد هٿيارن سان فائرنگ واري وڊيو وائرل ٿيڻ کانپوء ايس ايس پي نوٽيس ورتو، جاچ لاء D S P C I A Fazal Haq Chandio کي جاچ آفيسر مقرر ڪيو ويو آهي. رابطو ڪيو آهي سنڌڙي ۾ شاهجهان شهر سان. شاهجهان آگاهه ڪجو ڇا تفصيل آهن. جي مان توهان کي ٻڌايان هي جيڪا پي پي اميدوار ٽائون هنڱورني وارڊ نمبر 3 تي ڊاڪٽر رخسانه شر جنهن جو پٽ سرمن شر ان جي ڪاميابي تي جيڪو آهي سو هنڱورنو شهر ۾ سرعام فائرنگ ڪرڻي جيڪا مختلف هٿيارن سان فائرنگ ڪرڻ واري وڊيو هئي سا سوشل ميڊيا تي وائرل ٿي مسلسل سوشل ميڊيا تي وائرل ٿيڻ کانپوء ايس ايس پي ميرپورخاص اسد علي چوڌري جيڪو آهي سو نوٽيس وٺي ڇڏيو آهي، C I A D S P Fazal Haq Chandio کي اهو هن حڪم جاري ڪيو آهي ته جاچ ٽيم جوڙي جيڪو آهي سو انڪوائري ڪئي وڃي، جنهن کان پوء جيڪو آهي سو هنڱورنو شهر ۽ ڀرپاسي جيڪي علائقن ان ۾ جيڪو آهي نه خوف واري صورتحال ٿي آهي، جنهن کان پوء ميرپورخاص ضلعي صدر فنڪشنل ليگ جو جيڪو مبارڪ مهر ان به اهو خدشو ظاهر ڪيو ته اليڪشن ڪميشن کي گهرجي ته فوري طور نوٽيس وڃي هن خلاف ڪارروائي ڪئي وڃي جي. ٺيڪ آ اوهان جي مهرباني شاهجهان تفصيل کان آگاهه ڪرڻ جي لاء.